كراهية بكتي ما مهوي كويتا كوي تهيرا نيرة برتاد نقول له هو يا زين ما برتاد نقول له والله ما كتبه شو ماكس 500 جن شاطر لي ترى نار ريت شوفوا مسألة ريكن يقول مسألة مسألة كيان تلك شاسنة يقول زين تابر مطلب جيش فلا تمر تمر جادن كمان جادن كيان مسألة ماكس كيان كبر هو مشين أيوار وين تنسى سب مشين تا أيوار وين يور بس ما فرنا موتور نزا فرنا يمن ملان ها نزا فرنا يمن ملان يا تشنا بيا آخا مسوا موتور نا كيان بيا آخا بيا آخ ساتر ما هوت مس نزا فرنا ساكران ستينس فر ساكران بوس زمان ميون سے فرائنی مول تنا قاتی جن میں سوش کر یار کول لیا چڑے کو کٹن کول دل بس یہ کمان فاتو بہت اچھا اکھن میں ویڈیو بنا فاسٹ مارکی تاکہ جن مارک جائے کر وائٹ کر سی تھوڑی جائے سی میں بوجا کو سائی میں سینٹر جن مارکی ما جی لیا فاسٹ دوان پا آج جائے کر ہاں لگا دو کی ہے تک میں آج مگر آئی بات جائے جائے کھانا تاکہ مسلم مگر کپڑا پتہ ہے سپر تاکہ مسلم وائد ہے اچھا اچھا تاکہ ناموس بس جن مکتب گلا ٹائم مطلب تو اور تھوڑا تھوڑا آرام سے دے نا بات ہے تو سی گام تو سکتا میں نے مام مو تے جناب مام رو شیر تے جو دنیا اگر زکر کا تو بڑا ماجو ماجو تھا تھا چیا ماہنی